رئيس هاڻي مسئلو اهو آهي جو اسان پاڻ مشير رهيا آهيون اسان جا پنهنجا يوٽيوب چينل آهن هاڻي هي شخص سائين شاهد صاحب دانهن کڻي آيو آهي هن جاويد جي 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 سائين جو چوڻ آهي ته مان جيڪو آهي هن کان جاء ورتي پئسن سان جي جڏهن ته سائين جيڪو آهي 3 لک ڪيش ڏنا آهن سائين 1 لک ڪيش ڏنا آهن جاويد صاحب کي جاويد کي جي 1 لک سائين جيڪو آهي جڏهن ته جاء پرائي هن سائين ورتي هن سائين ها هي جيڪو هيو هن ٻئي جي جاء هن کي ائين مفت کپائي ڏني مطلب ٺڳي ها ٺڳي سان جي هاڻي توهان جو ان ان مطابق موٽو ڇا آهي؟ بابا فريادي کان ته پڇون نه ته ڇا مسئلو آ فريادي جو موقف ڇا آهي جي بابا. سائين جيئن ته شروع الله جي نالي سان سائين هي جيڪو آ سو گهر ڪافي ٽائيم کان خالي پيو هو اسان جي گهر جي سامهون ٺيڪ آ هن جو ڪو الر تلر ڪونه هيو ڪو وائرس وارث ڪونه هيو سو انهي ڪري اسان چيوسين ته هي گهر ڪافي ٽائيم کان خالي پيو آ اسان چيوسين انهي ڪري اسان قبضو ڪري هن گهر جي وارثي ڪئي سين اسان انهي ڪري کپائڻ پيو چاهيوسين ته هاڻي اسان کپايوسين ته هن چيو آهي پرائي سائين ته ڪافي ٽائيم کان مان جڏهن جڳهه وڪرو ڪيم ته پوء مالڪ الائي ڪٿان جاڳي پيا هن کي ڏنم سائين مون کي لک ڪيش ڏنو پوء ٻڌاء نه ڳالهه رئيس جڏهن اسان گهر وڪرو ڪيو آ اسان پنهنجا پلاٽ ورتا آهن اسان جو سودو ٿيل آ پوء تو وارو هي جيڪو مشير آ نه اسان جو سودو ٺهرايو آ هن کي اچي چيائين اسان جو هي جيڪو گهر آهي نه اسان جو آهي اسان ڪافي ٽائيم کان ٻاهر ويل هياسين ته خالد جاويد موقعي جو فائدو وٺي ٿو هن کي جڳهه ڏئي ڇڏي هاڻي ان تي ڪري اسان توهان وٽ آيا آهيون ته اڳي چڪر به اسان تي جيڪو آهي سو ايڏو وڏو الزام لڳو هو توهان چڱا هو اسان جا اسان جا رهبر آهيو اسان توهان ڏي فيصلو کڻي آيا آهيون هاڻي جيئن توهان خدا کي حاضر ناظر سمجهي اسان جو فريادي ڌر جون ڳالهيون ٻڌيو آهن هاڻي مان مشير کان پڇندس ته آخر معاملو ڇا آهي؟ جي مشير. رئيس جي جي. هاڻي اسان مسئلو اهو آ جي جي. جو اسان پاڻ يوٽيوبر آهيون جي ها. اسان مشير به رهيا آهيون جي ها جي جي. هاڻي هي شخص جيڪو آ جي جي هي. هاڻي مانڌاڻ ڪيئن ٿو پئي قدرتي مان وڃان ٿو جي. هي شخص منهنجي جاء سائين مان ويل هيس مان هلي جيڪو آهي جاء رکي مان چيو اويل سويل مهمان ايندا آهن ڪتو ٻلو اچي ويندو آهي ته انهن لاء مان جاء رکي سائين منهنجي جاء هن کي کپائي ڏني هاڻي مان ٿو چوان ته مان پنهنجي جاء انهي جي ڪري توهان وٽ فيصلو کڻي آيو آهيون رئيس اسان چيو ته رئيس زيپٽ جيڪو آهي بنگلاديش هندستان پوري دنيا ۾ هاڻي ته جيڪو آهي ٻري ٿو پيو هي زيپٽ پوزٽ وانگر اڏري پيو آهي رائز ٿي پيو آهي سو هاڻي اسان مسئلو جيڪو آهي هي کڻي آيا آهن توهان وٽ هاڻي منهنجي راء آهي ته پهريان سائين کان به ڪمينٽ وٺي پوء توهان پنهنجو فيصلو ڏيو. صحيح آ هي اهو ماڻهو هن مون کي چيو ته جيڪو آ سو هي منهنجو گهر خالي آ هاڻي منهنجا چيائين مان پاڻ جيڪو آ سو وڏو زميندار ماڻهو آ هاڻي مون وٽ ٻيا به پلاٽ آهن ٻيا به گهر آهن هي فري ۾ پيو آ هي مان توکي ڏيندس 50 لک ۾ صحيح آ سائين 50 لک ۾ 50 لک کان پوء هي ڊائريڪٽ اچي ويو ڇهن لکن تي 50 لک وارو رئيس اوڏي مهل هاڻي مان سوچان پيو ته يار هي فراڊي به ٿي سگهي ٿو ٿورو گهڻو سوچان پيو پر اوڏي مهل مان وري خوشي ۾ هيم رئيس جڳهه هيڏي وڏي جڳهه هيڏي سٺي پوء مونکي رئيس خبر نه پئي مان سائين هن کي نقد هڪ لک روپيا بيانو ڏنو صحيح آ هن وياجي کي هڪ لک روپيا وياجي آن تون دانهن کڻي آيو آن تون مون کي پنهنجا پئسا واپس ڏيو ته جيئن مان جيڪو آ سو مان غريب ماڻهو سائين مون وٽ هاڻي مال ملڪيت به ڪونهي مان هي سائين وياجي ماڻهو هاڻي غريب ماڻهو مان اڌارو وٺي آيم صحيح آ مون وٽ گهر نه هيو سائين مان بي گهر آهيان مان سائين بيروزگار ماڻهو لک روپيو اڌارو وٺي آيم هي اهو شخص هن کي مان ڏنو سائين لک بيانو لک روپيا بيانو توهان لک روپيا سائين ها سائين لک ڏنم هن کي باقي جيڪي اڍائي لک هن جا هيا اهي مون کي ڏيڻا هيا شام شام صحيح آ ان کان پوء مون کي خبر پئي آ ته هي فراڊي آ هاڻي فراڊي آ سائين هي فراڊي ماڻهو آ هي تڏهن چڙي ٿو سائين. پوء رئيس هاڻي مان هن کي چيم ته رئيس اسان جو عزت وارو ماڻهو رئيس جا فيصلا ٻاهرين ملڪ ۾ مشهور اڇا آهن. سائين هي شخص جي ها جي جي وڏيري زيپٽ نالي چئي پيو ته لوسي آ اهو شخص. مان نه چيو هي سائين چئي پيو. هي مون وڏيري تي زيپٽ نالي؟ ها سائين توهان جي توهان جي توهان جي نالي. نالي سائين مان توهان کي چئي سگهان ٿو هرڀرو رئيس تون به پادر پادر ٿو وياجي ڪرين. ماڻهو وياجي ماڻهو. اڇا فيصلي ڏيڻ کان پهرين ته بابا مان شاعري توهان کي ٻڌرائيندس. ها سائين اسان هڪڙي کي شاعري خبر آ آ. توهان هميشه شاعري شاعري ٻڌرايان پڙهندا نه؟ آهيو. ڪيو ڪارو شاعري منهن کان سائين سواء جلدي ڪندا توهان وڃو. فيصلو ڏيندا نه آهيو. توهان کي خبر آ. اصولن مطابق آهيو. سڄي پنهنجي ڳوٺ کي اصول کي خبر آ بابا برقرار مان شاعري ڪندي پڙهندو آهيان شاعر شاعري آهيان. پڙهي جي ها اسان جي. جو فيصلو ڪيو. جي ها. اسان توهان ڏي حق اڙي سمجهي. بابا هاڻي ڪري وٺو دير ٿي ٿئي بابا. جي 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 مان شاعري پڙهان ٿو توهان سڀ غور ڏئي ٻڌندا. ارشاد ارشاد. اڇا سائين سائين چئي پيو ته مون کي دير ٿي ٿئي. هي سائين کي مان سڃاڻان پهرين نمبر جو واندو شخص آ. اڇا سائين هي سائين واندو آ. سائين سائين ٻه منٽ منهنجي ڪري ٻه منٽ ٻه منٽ فيصلو سائين مان شاعري جڏهن پڙهي رئيس ويٺو منهنجي سائين ڳالهه ٻڌو سائين هي جيڪو ماڻهو آ نه ڪڏهن به اسان جي ڳالهه ناهي ٻڌندو. سائين هاڻي جتي رئيس رکان ويٺو پيو آ. هيڏي بابا هيڏي رکان پيو جي جي صحيح آ. هاڻي سائين رئيس مان توهان پنهنجو فيصلو ڏيو. مان پنهنجو اول توهان کي خبر آ شاعري پڙهي پوء جيڪو آ ها رئيس فيصلو جو ڏيندو آهيان اصول آ سائين. هاڻي هاڻي گيل مان نه ڪر شاعري رئيس پڙهندس جي شاعري ها پڙهه. مان شاعري چوندس ارشاد توهان ارشاد. جي ها کو نو کو نو کو نو اها منهنجي شاعري آ. يار سسئي پنهل واري ڪهاڻي ٻڌائي اٿئي. واه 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 واه. واه واه سائين شاعري واه واه ڀلي آ نه؟ واه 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 واه. هاڻي زبردست سائين رئيس شاعري آ. فيصلو ڏيو. هاڻي سائين رئيس پنهنجي تختي تي پهتو آ. جي هاڻي ها. ٿورو رئيس کي مان پنهنجو مشورو ڏيان. جي ها جي جيئن جي. ته اسان مشير رهيا آهيون. جي ها. اسان کي پنهنجا يوٽيوب چينل آهن. بلڪل رئيس بلڪل جي ها. هاڻي توهان کي فيصلو ڪرڻو آ ته سائين کان جيڪو آهي جي ها. سائين جاء ڇو ورتي جڏهن ته جيڪو آهي سائين کي خبر به هئي ته جاء 50 لک جي آ ها سائين کان 3 لک جي ڇو ورتائين؟ سائين ها سائين. هاڻي مون ٻنهي ڌرن جون ڳالهيون ٻڌيون آهن هاڻي مان فيصلو ڏيندس ٻنهي کي قبول ڪرڻو پوندو مشير صاحب توهان به ٻڌو ٺيڪ آ ٿا. سائين اسان کي قبول آ اکين تي آ. سائين کان ڏنڊ وٺي جي ها. هن سائين کي ڏيو. اهو ته مون تي آ نه مان جي فيصلو ڪيان جي مون کي ڳالهيون سمجهه ۾ آيون آهن تون مشير وچ ۾ نه ڳالهائجان. بابا مون ٻنهي طرفن جون ڳالهيون ٻڌيون آهن هاڻي مان فيصلو جاري ڪندس ٻنهي ڌرن کي مڃڻو پوندو. ها سائين اسان کي قبول آهي مڃيندؤ بابا؟ اسان توهان کي هميشه قبول ڪندا آهيون. سائين جيئن ته مون ڳالهيون ٻڌيون آهن فيصلي مطابق هي جيڪو شخص آهي نه هي شخص ڏوهاري ٿو نڪري ان جي لاء هن کي ڏنڊ ڀري ڏيندو. اڍائي لک روپيا ڏنڊ. اڍائي لک. جي ها اڍائي لک روپيا ڏنڊ هن کي ڀري ڏيندو. هي هاڻي رئيس چريو ڪهڙو فيصلو. هاڻي هن رئيس چري جي ڪري مان هن وياجي کي پهريان لک ڏئي چڪو آهيان وري اڍائي لک ڪٿئون ڏيان سائين اهو فيصلو اسان کي قبول نه آهي سائين اسان وڃون ٿا هاڻي. سائين ويهو ته ويهو ته سائين ويهو ته سائين. هاڻي مشير جي منشور مطابق جيئن ته اسان کي پنهنجا يوٽيوب چينل آهن سائين توهان جو ڪهڙو آهي يوٽيوب چينل. اڇا سائين لٽل ٿنگس آ توهان اسان جا پنهنجا بنگلا آهن. جي ها توهان جا هاڻي بنگلا آهن. جيڪو توهان جيئن ته پاڙي جا چڱا آهيو جيڪڏهن فيصلو هليو ويو ته بدنامي ٿي پوندي توهان جي. ها بيشڪ بيشڪ جي جي. ڇو جو ته وڏيري پوزٽ هن مهل مشهور آ ٽاپ تي آ توهان کي ڪٽيو ويٺو آ جيئن توهان بنگلاديش ويا وڌيڪ مشهور ٿيندو ٿو وڃي هاڻي جيڪڏهن هي به فيصلو هليو ويو ته پوء توهان جي ته هڙ وئي نه سائين. سائين بلڪل صحيح پيا چئو جي پوء جي. هاڻي توهان تي اهو اچي ٿو ته توهان جيڪو آهي 3 لک سائين کي ڀري ڏيو. سائين مان وري ڪيئن ڀري ڏيان. ها سائين اهو فيصلو هاڻي سائين توهان تي اچي ٿو نه يار توهان. مشير ڇا پيو چئي هي ته مون کي لٽي ڇڏيو آهي. اسان کي منظور هي آهي توهان ڪائون فيصلو توهان کي ڏيڻو پوندو توهان چڱا ماڻهو آهيو. سائين ڏيڻو پوندو توهان کي سائين ڏيڻو توهان پوندو. ٻڌو ته سائين نه مان هاڻي وڏيرو فيصلو ڪرڻ وارو سائين مان ڪڍو کيسي مان ڪڍو. سائين مان ڪيئن ڏيان پئسا توهان هلو ڀلا توهان به ڇڏيو مان به ڇڏيان ٿو ڀلا پئسا ڏيان ٿو. ڏيوس ڏيوس ڏي ٿو رئيس جا فيصلا مشهور آهن اسان کي خبر آهي. سائين مون کي ته توهان سڃو ڪري ڇڏيندؤ هي لک روپيا اٿئي وٺ. سائين کي ڏيو سائين کي ڏيو. سائين کي سائين کي ڏيان ٿو. اڙي بابا هي فيصلو ڪهڙو آ پئسا به مون ڏنا. سائين توهان تي ڏنڊ لڳي پيو ليڪن رئيس ڀريو آ هاڻي توهان کي گهرجي ته هنن جي ٺاهه ڪرايو ٺاهه ڪرايو. سائين هاڻي ٺاهه ڪيو بس ٻڌو. هاڻي رئيس هنن کي ٺاهه ڪرائڻ گهرجي. ٺاهه ڪيو بابا. بابا ٺاهه ڪيو ٺاهه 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 ڪيو ٺاهه. اٿئي هي چريو ٻيهر به هن وٽ فيصلا کڻي اينداسين بابا ڀري ڇو اسان ڏي. لک ڪروڙ پتي ٿي ويا آهيون. ٺيڪ آ بابا اسان رئيس هاڻي راضي آهيون اسان. جي ها جي. هاڻي جيئن ته توهان هن کي ڏنڊ ڀري ڏني. جي ها ڀري هاڻي وچ ۾ جيڪو قبضو ٿيو منهنجي جاء تي جي ها. ڏنڊ ته مون تي به مون کي به ملڻ کپي نه رئيس. سائين وري توکي وري ڪيئن. ٺيڪ آ بس رئيس جو فيصلو اسان کي قبول آ بس. سائين ٻڌو ته سائين نه مان مشير پهريون جو. به اڳي به لک ڀري چڪو آهيان هاڻي به ڀري چڪو آهيان. هي مشير ڇا توهان جي توهان سامهون مون کي ڪي ٿو ٿئي. مشير صاحب هي ڇا ٿا ڪيو بس توهان. بس.